اک ہتھے چ چٹا ملا تے دوئے سائیڈ چ کالا بینگن۔ ملیاں نے سائز نا بینگن۔ پہلے تو دوروں میں تکیا کوئی کالی ملی تے نہیں ہے، کول اچھی تکیا تے لکھتا کہ کالا بینگن۔ کالی ملی۔ ملی لے لو، گانگلو لے لو، ٹماٹر لے لو، پالک لے لو۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہاں جی اک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں جی اک سبزی والے باغے وچ۔ اے تساں کی نظر اچھنی ہوسی جی بہت ہی تگڑی اک ملی، اک ملی، ملیاں ڈھیر ویسے لگا ہویا۔ اے تساں نال تکو ہے۔ اس تو بعد اک ہتھے چ چٹا ملا تے دوئے سائیڈ چ کالا بینگن۔ اس باغے وچ تساں کی مختلف سبزیاں نظر ایسن انشاءاللہ۔ صرف ملیاں نہیں ہون گیاں، اور جیہڑیاں سبزیاں اس سیزن چ رہیاں جانیاں، دسمبر نا مہینہ آ، تاں او تساں کی ساریاں چیک کراساں۔ کہ تساں کی نظر اچھنا ہوسن جی گانگلو ہی گانگلو۔ گانگلو کھاؤ نا تے گانگلو بڑے ٹھڈے ہونے ہیں۔ تے زیادہ کھاؤ نا تے گوڈیاں وچ بڑی جانے تے گوڈیاں وچ سردی وی نہیں نکلنی۔ تے بیک سائیڈ پر تساں کی اتھا اک نظر اچھنی ہوسی ہے ٹینکی وی۔ جی گانگلو پٹنے سوں بعد استاد ہور گانگلوآں کی دھوئی رہے، اے انہاں ٹینکی جی بنائی ہوئی ہے، ٹینکی وچ انہاں گانگلو سٹے، پانی ماری رہے۔ تے ادھر وی تساں تکو گانگلوآں نا ڈھیر لگا ہویا جی۔ اتھا پانی لایا جانا، انہاں کی دھوتا جانا اور صاف کیتا جانا، صاف جا کیتا جانا، ہتھاں نہیں کیتا جانا، وچ کھلی نا۔ تے صاف اسی کیتا جانا، صحیح رگڑی رگڑی برش شرش مارے جانے۔ تے باقی اس نے اپر تساں تکنے ہوسو جس طرح ملیاں نے اپر پتر ہے نا، اسے طرح انہاں نے گانگلوآں نے وی اپر پتر ہونے، تے انہاں کی کٹیا نے۔ تے گانگلو تساں تکو چٹے اور بینگنی کلر وچ ہے، تے بڑے خوبصورت لگی رہے۔ تے دوروں تکو تے پتہ لگسی ہے پھل ہے۔ کیا بنے استاد جی؟ جی ہاں۔ استاد اس ویلے ہمارے لیے کافی بزی ہے۔ استاد جی، سردی تو نہیں لگنی؟ نہیں، نہیں۔ پانی نہانے پہ تو سردی کافی لگنی ہوسی ہے۔ یہ تساں تکنے ہوسو ملیاں ہی نا پکی تاں آندیاں ہی اور بہت ہی تگڑیاں تگڑیاں ملیاں ہی۔ اے تساں ملی تکو ہے۔ اجے اے ملیاں اس لیول تک نہیں پہنچیاں جس طرح پچھلے سال سن۔ پچھلے سال تے اس نے ڈبل بہو ہے تے اک ملی بننی سی ہے۔ تے جنوں تساں تکو ہے، جنوں وی کوئی کم نہیں ہے۔ اے ہے کہ بندہ اک ملی وی گھنی جانا تے ماڑے لیے ہفتہ ٹپی جانا ہوسی ہے۔ تے ملیاں نا تساں کی ڈھیر نظر آئی ہوسی تے اے ملیاں جیہڑا ہے نا، تولی تے رکھی رہے۔ تے اے جا وزن مالی کری رہے، 5 کلو ہے۔ دھڑی بنائی رہے جی، اے تساں تکو ہے، دھڑی بنائی تے اتھے رکھی رہے۔ اے کیا دکاناں پر جائی تے دیسو ہے، کیا کرسو ہے؟ دکاناں پر دیسو ہے جی۔ اس ویلے اساں پہنچی آئے جی باغے نے اندر، جتھا میدان ہے گانگلوآں نا۔ تساں اتھا تکو ہے، تے کافی تعداد وچ تساں نظر آئی رہے سن جی گانگلو۔ اے نیچے مارو جی، اے تساں تکو جی، اے جیہڑے ہیں جی سوئے انڈے نظر آئے، اے جی گانگلو ہے۔ تے گانگلو نا جا سائز ہوئے نہیں، گانگلو دسی ہے جی، پٹنا ضروری ہے۔ کیہڑا اساں کھانا ہے، مٹی نال لگی گئے تے ویسے بھی نہیں کھانا۔ تے اے جا پورا ہاتھا ہے نا، تقریباً ماڑے خیال چ اے بیگھا ہویا۔ تے بیگھے نے اندر گانگلو لائے گئے۔ تے گانگلو کچھ جیہڑے ہے نا، بڑے جیہڑے گانگلو ہے نا، انہیں کڈنے جانے۔ تے باقی جیہڑے نکے گانگلو ہے نا، ذرا او پھر ٹائم کچھ گزرنا ہے، تے او وی گانگلو بڑے ہوئی جانے۔ باقی اتھی اگر اساں اپر جاں تے تساں کی اتھا نظر اچھنا ہوسن جی چقندر۔ چقندر۔ اگے میں تکیا سی تے پتہ ہی لگنا سی کہ پالک ہے، پر ہے کہ جو ہے، اے چقندر ہے۔ چقندر ہے، تساں دسو جی۔ اے جا تیار نہیں ہے، کچا ہے۔ اے تساں تکیا جی، اے جیہڑا ہے نا جی چقندر ہے، تے چقندر کھاؤ نا، تے جس بندے نے اندر خون زیادہ ہے نا، اسی تے ضرورت کونی ہے۔ جس طرح بندہ کمزور شمزور ہے نا، او چقندر شقندر کھایا تے اسی ہے کہ خون شون بننا ہے۔ جس طرح انار کھاؤ نا، خون بننا ہے، تے اے تساں کھاؤ ہے چقندر، اس نال وی خون بننا ہے۔ اے ہے کہ تھوڑا سستا پئی جانا اناراں سوں، تے بندہ کھائے، بندہ صحت مند رہنا۔ باقی تساں تکو جی چقندر، اے چقندر اتھا باہر نکلتے ماڑے لئی، انہاں پر کوڑا شوڑا کوئی پیا تے سڑی گئے۔ ذرا زمین اندر ہونے سے کوڑا شوڑا نہ سی پینا تے ٹھیک رہنا، کہ کوڑا پیا انہاں کی، باقی اے سڑی گئے۔ اے جا تساں تکی رہے سو جی ہاتھا، اے جیہڑا ہاتھا ہے نا جی، اے ہے مٹراں نا۔ تے مٹر جا اس ویلے لگے تے کونی ہے، ہن اس نال پھلیاں شلیاں بننیاں پیاں۔ اتھا کچھ مٹراں حصہ ہے، کچھ او پچھا تساں کی نظر آئی جاسی، اتھا انہاں نے پھاٹاں شاٹاں دتیاں ہوئیاں۔ کیونکہ جیہڑے مٹر ہونے نا، انہاں نی ہونی ہے بیل، بیل جے ماری تاں اپر جانے، نیچے پے رہے سن تے بیلاں وی خراب ہوسن، جیہڑے انہاں مٹر لگے ہوسن، او وی گلی جاسن۔ باقی اے جا تساں کی ہاتھا نظر آئی رہیا ہوسی جی، اے ہے مولیاں تے ماڑے لئی گاجراں نا مکس جا ہاتھا ہے۔ گاجراں تو اتھا تساں کی نظر کونی آئیاں سن، کیونکہ گاجراں ماڑے لئی جے تیار کونی ہوئیاں۔ باقی اے جیہڑے پتر آئے نا، اے مولی نے۔ اس تو بعد اے جیہڑے پتر آئے، اے گاجر۔ گاجر۔ تے باقی نیچے جا ماڑے لئی نظر کچھ بھی نہیں اچھنا۔ ہے کہ بن کوئی نیچے ہی زیادہ ہی گیاں ہوئیاں۔ تے جیہڑا ہونا نا باغ وچ کیاریاں شیاریاں جیہڑیاں بنائیاں جانیاں، او زیادہ بنائیاں جانیاں تاکہ نرم مٹی ہوئے۔ جیہڑی ہے نا جڑ مولی اور گاجراں نی، او زیادہ سے زیادہ مارن۔ تساں پتہ ہی ہے کہ مولی نی گاجراں نی جیہڑی ہونی ہے نا جڑ، او لمی ہونی ہے، تو پھر او دورا تک جانی ہے۔ تو اس وجہ سے کیاری جیہڑی ہے او اچی رکھی جانی ہے۔ اے اساں ہن اگے آئے آں تاں اساں کی اتھا نظر آئی جی جمعہ تے سریاں۔ تے میں آخیا چلو اے منہ کوڑا ہویا وا، منہ مٹھا ہویا وا، مطلب ہے کہ تے تھوڑا جلواں کوڑا شوڑا کری گھننا۔ اے ہن جمعہ شمعہ کھائی رہے آں، کافی دیہاڑا گھر میں پھکی شکی نہیں کھادی سی، میں چلو اتھا باغے موقع لگایا، نال جمعہ بھی کھائی سکاں۔ باقی اساں تکنے سو اے جیہڑا ہے نا جی جمعہ آ، تے اے جیہڑی ہے نا سریاں آ، سریاں اساں تکنے سو بیج تیار ہے۔ جمعہ نا ہن پھل شل پے، پھلیاں شلیاں بنتیاں ہوئیاں، اے وی تیار ہے۔ ہور کچھ ٹائم بعد اے پکی جاسی ہے سریاں وی، تے اس بعد جمعہ وی۔ پھر اس طرح ہے کہ جمعہ تیل، اس تو بعد سریاں نا تیل وی تیار ہوسی ہے، تے کہ اس طرح ساگ شاگ وی بننا ہے، جے کوئی بندہ کھانا چاہنا ہے، جمعہ نا ساگ اور سرسوں کا ساگ، اور انہاں چیزاں نے بننا۔ باقی اتھی اگر تساں اگے اچھو ہے تے تساں کی نظر اچھنا ہوسی جی دھنیا۔ دھنیا جا تھا چھوٹا ہے، کیونکہ کوڑے شوڑے پینے ہیں نا، اساں تکنے سو ہر طرف تساں کی دھنیا ہی دھنیا نظر آئی رہیا سی۔ پورا جا ہے نا سسٹم، اے دھنیا والا۔ دھنیا جا تھا چھوٹا ہے، کیونکہ پینے پے نا دیہاڑی چ کوڑے، تے کوڑیاں نی وجہ سے جیہڑا ہے نا، تساں کی پتہ ہے کہ بوٹے شوٹے جیہڑے ہے نا اور سبزیاں جیہڑیاں ہے نا، او سڑی جانیاں۔ تے باقی اگے جلنے آں جی۔ اس ویلے اساں جیہڑے پہنچی آئے جی، او پالک جتھا راہی گئی ہے، اتھا اساں آئے آں۔ تساں تکنے سو پالک اتھا لگی ہوئی ہے، تے صحیح تگڑی تگڑی پالک ہے۔ اچھا تساں تکنے سو کٹی بھی کھڑی نے۔ باقی اساں کی نظر اچھنی سی جی دراٹی، یہ پالک کٹی جانی نا، او دراٹی نال کٹی جانی۔ باقی اساں تکنے سو رسی، پالک دراٹی نال کٹی نا، اس بعد اس رسی نال بدھی جانی، اور اس پالک بدھی جانی، تے اس طرح نی اے دیکھ گڈی اک تیار ہوئی جانی ہے۔ اگر ہانڈی تساں بنانی ہے، کم سے کم تساں کی ترے سو چار گڈیاں چاہینیاں ہوسن، تے پھر تساں نی ہے کہ ہانڈی اک بنی جاسی ہے چار پنجاں بندیاں واسطے۔ تساں ہے کہ دو ٹائم اسی کھائی سکنے۔ پالک تساں تکو ہے بالکل فریش پالک ہے۔ بازاراں تساں جانے ہو، او دو تریاں دیہاڑیاں پئی وی ہونی ہے، مسی وی ہونی ہے۔ گرمیاں تے تساں کی پتہ ہے، اسے ویلے کٹو تے اسے ویلے مسنا شروع ہوئی جانی۔ باقی اے اتھے رکھنے آں، کیونکہ انہاں ہن کٹی ہے، شام نا ٹائم ہے، تے اے ہن سویلے جسا جاسن مارکیٹاں وچ، بازاراں وچ جاسن، تے ایہہ پالک اتھے بکنی ہوسی ہے سالیہ باغ نی۔ ہن گانگلو شانگلو شاپراں وچ پئی گئے، 5 5 کلو نی بنی رہی ہے گتھی۔ اساں تکنے سو کافی گتھیاں بنی گئیاں، اور چاچا ساڑے اور اے تولی نا اسی کی پیک کری رہے شاپریں۔ پہلے تساں دسے سن، اس ویلے جیہڑے ہے سن، نہیں دھویا جائی رہیا سی، تے ہن ہے کہ اس نی پیکنگ ہونی ہے، تے ہن پھر اگے رکھے جاسن، صبح اسی مارکیٹاں وچ دتا جاسی ہے۔ جی ماڑے دوستو، اس وقت تکی رہے ہو، سوئے سوئے بوٹے نال لگے ہوئے چیزاں نظر آئی رہیاں سن۔ اے جیہڑی چیزاں ہے سن جی، اے مرچاں سن۔ مرچاں اس ویلے تساں پتہ ہے سردیاں وچ اے گھٹ ہی ہونیاں، اے جیہڑیاں ہونیاں نا جی، او گرمیاں دے موسم وچ ہونیاں، پر اے کہ لگیاں ہوئیاں مرچاں نال، تے اے ہے کہ ہن بدلیاں شدلیاں کون اتھے ہی کھلتیاں، جیہڑیاں پہلے اس نے لگیاں سن اس سیزن وچ، اوہ مرچاں اس نے نال ہی ہیں۔ تے باقی اے مرچاں جیہڑیاں ہے گیاں نا، انہاں نی بندہ پیائی شیائی کرے نا، تے مرچاں ہے کہ گھراں نیاں بنی جانیاں۔ باقی ہے کہ اس نے وچ ہور وی کافی سودے شودے پینے۔ تے باقی اس ایریے تساں تکی رہے ہوسو کہ مرچاں نی ہن دیکھ بھال کونی ہونی ہے، سمجھو ہن بیکار پیاں۔ تے باقی ادھروں کھبے ہتھا پر تے سجے ہتھا تساں اگر تکو ہے تے تساں کی ہر طرف ہریالی جیہڑی نظر آئی رہی ہوسی ہے۔ اس حصے وی لگی ہوئی پالک۔ تے پالک نا کافی اتھا جیہڑا ہے نا میدان انہاں لایا، کیونکہ پالک تساں پتہ ہے کافی لوگ پسند کرنے اور کافی بکنی ہے، کیونکہ پالک جیہڑی ہے نا، او تقریباً ہر ہانڈی چ پئی جانی ہے۔ تے باقی اس ہاتھے ہی تکیا جی، ہور وی کافی سبزیاں لائی جائی رہی ہیں، جس وچ گوبھی وی ہے، بینگن وی ہے، تے ہور ٹماٹر وی ہے، جیہڑے اتھے لائے گئے۔ تے او چلو ہے کہ سائیڈ ایریے سن، اساں ادھر نہ گئے کہ پر اساں اتھے تکے جا پر نہ ٹھیا شیا بنایا ہونا، اس وچ ایک کافی چیزاں اتھے موجود ہی ہیں۔ باقی اساں تکنے سو، اے جیہڑی ہے نا جی روڈ ہے، تے روڈ نے اندر اتھے نہ اس وجہ سے بنائی ہے کہ کوئی ٹرالی بندہ آنا چاہے، کوئی ٹرک آنا چاہے، کیونکہ تساں پتہ ہے بہت بڑا باغ ہے سالیہ نا، اتھے جیہڑی چیزاں ہیں نا، او گڈیاں چوں لوڈ ہوئی تے جانیاں ہیں۔ کچھ لوگ ہے ٹرک آنے، کچھ ٹرالیاں آنے، کوئی موٹر سائیکل آنے، تے کوئی، تساں پتہ ہے ہر چیز پھر بندہ جس چیز ہونی ہے، او آنا ہے۔ تے باقی اساں تکو اپر نظر اچھنا ہوسی چھت وی۔ بارشاں نا تے سردیاں نا اساں پورا بندوبست کیتا ہے۔ اے ماڑے لیے شاپر سارے اس طرح انہاں دی جی۔ بہوں بڑے موٹے نے۔ اے بڑا موٹا گانگلو ہے جی سالیہ نا۔ اے منجھ مالا تھا اس۔ اور نہ جی بندیاں والا آ۔ نہ، نہ، اے زیادہ نہ، موٹے۔ کہتا کوئی ہلدے سا کسا رکھوایا ہوا۔ باقی اے چیک کراسو جی، ٹماٹر۔ ٹماٹراں نے سب بوٹے کون چیک کرائے، پر ٹماٹر اتھا موجود ہے۔ اے بندہ کھائے نا تا اس نے لال نہیں ہونے، اے لال ہوئی جانے بالکل۔ باقی اساں تکسو جی دھنیا۔ پالک۔ دھنیا نی گڈیاں، اے پالک، اے کیا بنانے سی؟ میتھری۔ میتھے ہو، میتھے۔ میتھی یہ کچھ ہے۔ یہ میتھی، میتھی ہے جی۔ اساں تکنے اس چادر اپر رکھی ہے تاکہ اس نے اپر دھوڑ شوڑ نہ پے، مکھیاں شکھیاں نہ پین۔ باقی اساں ٹکڑی تکنے اس پالکے آلی، اے اتھا موجود ہے۔ باقی اس تو بعد مولیاں، مولیاں اتھا تکنے اس، اے جیہڑیاں نے مولیاں، ایک تو اس نی ہانڈی بھی بنی جانی، باقی لوگ جیہڑا ہے نا اسی سلاد دے طور پر استعمال کرنے، اس وجہ سے زیادہ نکالیاں گئیاں۔ اس نے بعد گانگلو۔ ٹھپر، اسی ٹھپر آنے ویسے۔ ٹھپر تساں پاسے آنے ہوسن۔ نہیں، نہیں، ادھر آنے۔ پار، پنجاب۔ پار۔ صحیح، ساڑے پاسے اسی گانگلو ہی آخنے۔ شلجم، اردو شلجم۔ تے باقی ہے اساں چیک کرو جی۔ مولیاں سائز نا بینگن۔ پہلے تو دوروں میں تکیا کوئی کالی مولی تے نہیں ہے، کول اچھی تکیا تے لکھتا کہ کالا بینگن۔ کالی مولی۔ تو باقی آ ہن ریڑھی۔ ادھر بھی اچھو نا۔ اس ریڑھی چ ہے کہ اے جڑیاں ہے نا چیزاں ساریاں لدیاں جانیاں، پھر اس نے پر لوڈ کیتا جانا اور باقی ڈڈیال شہرے لگے جاؤ، اتھا جے تو بیچنے۔ باقی اے تساں تکنے سو ہے مفت خور۔ مفت خور۔ اے اتھا تک مفت خور نہیں بھائی، 100 روپیہ پورا دیتا۔ اچھا، چھوڑو جی، 100 روپیے نیاں چیزاں آئیاں۔ ہاں۔ اے بھی بھائی، 100 روپیے نیاں چیزاں آئیاں۔ سستی لبنی نا بھائی، فریش چیز ہے۔ 100 روپیے نیاں چیزاں آئیاں۔ ہاں، ہاں، باغاں چ۔ ویڈیو بنائی ہوسی نے، تھوڑا سستا لبھی گیا ہوسی نا جی۔ ہاں۔ نہ، انہاں آخیا اپنی مرضی نال دے، انہاں تکیا داء لانا ہویا تے یہ دے گیا۔ اپنی مرضی نال جے کہ چقندر، پنڈاں وچ چقندر نے، 100 روپے نا چقندر، او وی کلو۔ ہاں جی، بالکل جناب۔ تے مولیاں نال فری، تے باقی او جڑا ہے پتر، پتر بکریاں تے۔ ہور سناؤ؟ اے تے عوام ہی پہنچی ہے، تے کوئی اساں نال۔ انہاں فون کیتا سا نا، انہاں آخیا سا جے اے نہیں چھوڑنے نے باغا کی اج۔ اے چھڑانے واسطے آئے، انہاں تکیا عثمان صاحب آئے باغا وچ۔ منصور نی لڑائی ہوئی گئی سی۔ ساڑی لڑائی ہر کسا نال کسا نال ہونی ہے۔ کسا نال ہونی رہنی۔ اے ویڈیو تک کی ہونی ہے یا ویسے صحیح ہونی ہے لڑائی؟ نہ، ویڈیو تک جناب، بعد اساں واسطے ویڈیو تک نے۔ بعد وچ تعلقات، اے لوکاں اساں بحال کری ہونے۔ لوکاں کی پاگل بنانے۔ پاگل نہیں بنانے آں۔ نہ، نہ، ویوز نہ، ویوز نے مارے نہیں۔ ظاہر ہی گل ہے، شغل میلہ تے کرنا پینا جی بھائی۔ اساں نی آڈینس آنی کوئی شغل میلہ لڑائی کری تے ہونا۔ فن، فن وے، فن۔ واہ جی، اے چنگا فن نکلتا ہے، رٹے آلی سائیڈ۔ باقی ہن نیرا پینا تے عوام نوں اجازت گھنو، اجازت گھنو۔ باقی ہن نیرا پینا وے جی، رنگ اگے ہی کالا ہے تے نہ زیادہ کالا زیادہ کالا ہے، بالکل۔ باقی ہن کہ نیا عوام نوں اجازت، اس دوران کہ تساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت۔ فی امان اللہ۔ خدا حافظ۔